توهان سڀني دوستن کي دل جي گهرائين سان ڀليڪار چئون ٿا جيڪي به اسان جا وڊيا ڏسندا هو يوٽوب چينل تي ۽ ٽڪ ٽاڪ ۽ فيسبوڪ پيج تي توهان سڀني جي مهرباني آهي هڪ نئين ڪهاڻي سان گڏ وري آيا آهيون جنهن ۾ بادشاهه جا ٽي پٽ آهن ڏسون ته ڪهڙو سون جو پکي ۽ سون جو گهوڙو ٿو آڻي ان تي هي ڪهاڻي آهي پر اسان جا ٻه ٽي دوست آهن ولايت علي خان بلوچ ۽ حنيف بلوچ سعودي عرب جيزان ۾ رهندا آهن. هي همٿ علي شھر ٺري ميرواهه جو دوست آهي اسان جو ڪامران ڪوريجو حيدرآباد مان توهان سڀن دوستن جي مهرباني. هڪ بادشاهه هيو ان کي ٽي پٽ هيا. پوء هڪڙي پٽ جي ساهت ڪجهه گهٽ هئي. هن کي اچي نوڪرن ٻڌايو ته اسان جي باغ مون رات جو خبر ناهي ته ڪجهه صوف جيڪي آهن اهي غائب ٿي ٿا وڃن. پٽي ٿا وڃن ڪي اڌ اڌ ڦٽي ڪري ٿا وڃن خبر ناهي ڪير آ. بادشاهه ان سوچ ۾ ويٺو هجي. هن کي پنهنجي وڏي پٽ چيو بابا اڄ رات مان ٿو وڃان باغ تي. ڏسان ڪير آ جيڪو صوف ٿو پٽي. ان کي چئبو آ ٺيڪ آ. ويو رات جو گهڻي ٽيم تاڻي ويٺو آخر انسان آ. ننڊ وٺي وئي هن کي صبح جو اٿيو ته صوف پٽيل هيا. اچي پنهنجي پيء کي ٻڌايائين. چي وا رات جو خبر ناهي مان ويٺس گهڻي تاڻي پر الائي ڪير صوف پٽي به ويو ڪجهه زيان به ڪري ويو. ان کان ٻئي نمبر پٽ چيو ٻاهڻ مون کي تون موڪل ڏي مان ٿو وڃي اتي سمهان باغ تي ڏسان ڪير ٿو اچي. هن چيو ٺيڪ آ تون وڃ. ويو اتي. اهو به اتي ويو. گهڻي تاڻي ويٺو پر هن کي به ننڊ وٺي وئي. صبح جو اٿيو ته صوف پٽيل هيا. آيو موٽي اچي پنهنجي پيء کي چيو واهه صوف پٽيل آهن. هاڻ ڪو اهڙو ڪو لشڪر تيار ڪيو جيڪو بيهي. ان کي پڪڙيون چور کي ڪير آ؟ پکي آ، ماڻهو آ، ڪير آ؟ هن ننڍو پٽ جيڪو جنهن جي ساهت ئي ڪونه هئي پيء تي، ان چيو بابا مون کي ڀلا موڪل ڏي مان وڃان رات وڃي سمهان اتي. چي تون ڇڏ توکون ڪم زور آ. چي نه مون کي موڪل ڏي. آخرڪار ڪچهري چيو هاڻي هن کي به ڇڏيو ڀلا هڪ رات وڃي. پوء هاڻي جيڪو ٿيو نقصان ته هونئن ٿئي ٿو. چي ٺيڪ آ تون وڃ رات. هي ويو اوڏهين. اتي ويٺو رهيو ويٺو رهيو. جڏهن پوئين رات ٿي، ڏٺئين ته هڪڙو پکي آ جيڪو اچي ڪجهه کائي ٿو ڪجهه اڇليندو وڃي ٿو. هن تير ڪمان کڻي هنيو هن کي تير. تير هن کي ڪونه لڳو هڪڙو کنڀ هن جو ڪري پيو. هن وڃي کنڀ کنيو، ڏٺئين ته کنڀ سون جو آ. سون جو کنڀ کڻي جي پنهنجي پيء کي ڏنائين. چيو، مان هنيو تير ڪمان پر منهنجو نه لڳو هن کي، هي کنڀ هن جو هڪڙو ڪري پيو آ. بادشاهه جو ڏٺو ته ڀلا هي کنڀ سون جو، هي پکي ته الائي ڇا هوندو؟ هتي چيائين، آهي ڪو اهڙو جيڪو مون کي پکي هٿ ڪري آڻي ڏئي؟ وڏي پٽ چيو، مان وڃان ٿو، ڀلا مان پکي اهو پڪڙي ايندس. چيو، ٺيڪ آهي، تون وڃ. نڪري پيو اهو. آيو جڏهن جهنگ ۾ ان رستو وڃي پيو. اتي هن کي هڪڙو جن ملي ويو. ان پڇا ڪيس، ڪاڏي ٿو وڃين؟ چي، سون جي پکي جي پويان. چي، وڃين ٿو، پر منهنجي هڪڙي ڳالهه ياد ڪجانء. چي، ڪهڙي؟ جي اڳتي ويندي ٻه مسافر خانا اٿئي، هڪڙو نئون چمڪندڙ اٿئي، ان ۾ نه رهجانء، جيڪو پراڻو نظر اچين، ان ۾ رهجانء، تنهنجو مسئلو حل ٿي ويندو. چي ٺيڪ آ. هي جو ويو اوڏهين ڏٺئين ته ٻه هن، هڪڙي ۾ ڊانس پئي ٿي هلي، شراب پيا ٿا هلن، ٻيو ائين لڳو پيو آ. چي مان بادشاهي ٻار پراڻي ۾ ئي رهان، نئين ۾ رهان نه؟ اتي اهو رهيو وڃي اتي ئي رهجي ويو، پنهنجي نشن پتن ۾ هل. هن ڏٺو ڏينهن به ته ڪونه موٽيو، ٻئي پٽ کي چي وا ته هو ته ڪونه آيو، چي وا مان ٿو وڃان، چي وا وڃ تون. وري هو نڪري پيو، وري اهو ئي هن کي ملي ويو جن، چي ڪاڏي ٿو وڃين؟ چي مان وڃان سون جي پکي جي ڳولا ۾. چي وڃين ٿو پر هڪڙي منهنجي ڳالهه ياد رکجانء، چي ڪهڙي؟ چي اڳتي ويندي ٻه مسافر خانا اٿئي، پر پراڻي مسافر خاني ۾ رهجانء تنهنجو مسئلو حل ٿيندو، نئين ۾ نه رهجانء. منهنجي صلاح ضرور منهنجي صلاح تي غور ڪجانء. چيائين ٺيڪ آ. آيو ڏٺئين ته هاڻي مان بادشاهي ٻار آهيان پراڻي ۾ ڇو رهان، نئين ۾ رهان جاتي ناچ گانو هلي ٿو، شراب هلي ٿو. هي هليو ويو اوڏهين. هي به اتي نشن پتن ۾ سڪ ٿي ويو اتڙي. آخرڪار هن ڏٺو انتظار ڪيائين ڪونه آيا. هن لشڪر کي تيار ڪيو چي هاڻ جاچ وڃي ڪيون اسان. هن ننڍو پٽ آهي چي وا مون کي ڏي موڪل مان وڃان ڀلا. چي تنهنجي عمر ننڍي آهي اڃا توکو اهو ڪم گهڻو آ. چي نه مان ويندس مون کي موڪل ڏي. آخر ڪچهري چيو ڀلا ڇڏيو هن کي هي به وڃي. هي به نڪري پيو. رستي ۾ هن کي اهو ئي جن مليو. چي ڏي حوال ڪاڏ ٿو وڃين؟ چي سون جو پکي ان جي ڳولا ۾ آهيان. چي هاڻي منهنجي صلاح وٺندين؟ چي ٻڌاء. چي منهنجي صلاح اها اٿئي جو اڳتي ويندين ٻه مسافر خانا اٿئي، نئين مسافر خاني ۾ نه رهجانء، پراڻي ۾ رهجانء، تنهنجو مسئلو حل ٿيندو. چي ٺيڪ آ. آيو اچي ڏٺائين اتي ته هو چمڪي پيو، هو ائين هيو. چي هاڻي وڏن جو چوڻ به وٺڻ کپي، پراڻي ۾ ٿو وڃي رهان. هي وڃي رهيو اتڙي. صبح ٿيو جڏهن اتان نڪتو، پڇا ڪندو چيو فلاڻي جاء تي هڪڙو آهي بادشاهه ان وٽ آهي اهو سون جو پکي. سو نڪتو ته هن کي اهو ئي وري مليو اهو جن. چي ڏي حوال، چي مان تنهنجي صلاح ورتي. چي هاڻي تون منهنجي صلاح ورتي؟ هاڻ هل ته مان توکي هلي پڄايان ٿو اتڙي. هٿ هٿ ۾ ملائي سڌو اچي ان محلات وٽ ڪري چيائين ڳالهه ٻڌ، محلات ۾ اندر ويندين ته سون جو پکي ويٺو اٿئي، پر ان کي سون جي پڃري ۾ نه وجهجانء. اتي ڪاٺ جو پڃرو پيو اٿئي هڪڙو پراڻو، ان ۾ اندر وجهي کڻجانء هن کي. منهنجي صلاح ياد ڪجانء. چي ٺيڪ آ. هن انتظار ڪيو، سڀ ڪو سمهي پيو، سڌو آيو اندر، ڏٺئي ته سون جو پکي برابر ويٺو آ. هن وڃي ان کي کنيو، پڃرا ٻئي پيا آهن. چي هاڻ سون جو پکي، مان بادشاهه جو پٽ، وري پراڻو پڃرو کڻان؟ سون جو پڃرو کڻان نه؟ سون جي پڃري ۾ هٿ وڌائين، پکي اندر جو ان ۾ وڌائين ته پکي وڏي دانهون ڪيون. دانهون جو ڪيون ته نوڪر چاڪر اٿي پيا، کڻي پڪڙي ورتائون هن کي. چي تون اسان جا پکي چورائڻ آئين؟ چي ها. چي ڇا جي ڪان؟ چي مون کي پنهنجي پيء موڪليو آهي، ان کي ضرورت آهي. چي هي پکي ته اسان توکي ڏينداسين، پر هڪڙو ته شرط آهي هن ۾. چي ڪهڙو؟ چي اهو شرط پورو نه ڪندين ته منڍي ڪپينداسين. چي ٻڌايو؟ چي هتو ويندين فلاڻي بادشاهه جي ڌيء آ، اها هتي مون کي آڻي ڏي، سون جو پکي تنهنجو. چي واهه جو ڦاٿس هاڻي. چي ها ڪر يا نه ڪر. جي نه ڪندين منڍي ڪپينداسين، جي ويندين اهو وٺي ايندين مون کي ڏيندين آڻي، سون جو پکي تنهنجو. هل ٺيڪ آ سائين نڪري پيو. هلندو آيو ٻاهر. ساڳيو ئي هن کي ملي ويو وري اهو ئي جن. چي ڏس منهنجي صلاح نه ورتئي نه، فيل وئين نه؟ چي ها يار مان فيل ويو تنهنجي صلاح نه ورتم. چي تون هو پڃرو کڻي آ ته صحيح هيو نه تون نڪري به اچين ها. چي هاڻي ڇا ڪيان؟ چي تون منهنجي صلاح نٿو وٺين باقي ڇا وري ڇا ڪندين؟ چي هن چيو آهي فلاڻي شهزادي آهي هڪڙي اها مون کي کڻي آڻ ڏي، بادشاهي ڌيء. چي چي هل يار توسان هاڻي ياري آ منهنجي، هل مان توکي پڄايان توکي ته وڏو ٽيم لڳندو اتي پڄڻ ۾ ٻه مهينا لڳي ويندئي. هٿ هٿ ۾ ملائي سڌو کڻي جي اتي ڇڏيائين هن کي. چي مهل اٿئي هاڻي صبح جي ٽيم ۾ اها شهزادي ٻاهر نڪرندي آ ان پاڻي ۾ وهنجندي ته اتي اچي. پوء اتو وٺي هن کي اتو ئي هليو وڃجانء. محلات ۾ اندر نه وڃجانء. اها منهنجي ڳالهه ياد ڪجانء. چيائين ٺيڪ آ. جڏهن هي جو آيو، اهو اچي محلات پاسو ڏي ويهي رهيو. جڏهن رات ٿي، رات اتي گذاري صبح جو سوير ٽين واقعي به شهزادي نڪري آئي ٻاهر. تلاء ۾ وهنجڻ جي لاء ته وڃي هن هٿ وڌس. هن به ڏٺو ته خوبصورت جوان آهي. چي ٺيڪ آ مان توسان هلڻ کان هلندس پر هل مان پنهنجي پيء ماء کان موڪلايان ڀلا. چي پيء ماء کان؟ چي ها. چي هل ڀلا. ويا جو اڏهين ته هنن کڻي هن کي کڻي پڪڙيو. چي ڙي ڇا آهي تون اسان جي ڇوڪري ڀڄائي پيو وڃين. چي نه مان هن سان شادي ڪندس. چي شادي ڪندين؟ چي هاڻي اگر توکي شادي ڪرڻي آهي اسان جي ڇوڪري سان تون وڃ فلاڻي بادشاهه وٽ اٿئي گهوڙو سون جو اهو اسان کي تون آڻي ڏيندين اسان توکي ڇوڪري ڏينداسين. جي نه آڻي ڏيندين تنهنجي منڍي ڪپينداسين اسان. تون اسان جي ڇوڪري کي هٿ لاٿو آ. هن چيو واهه جو ڦاٿو وري هاڻي ٻي مصيبت ۾. هاڻي نڪري پيو اتان. ٻاهر نڪري آيو. رستي ۾ وري اهو ساڳيو جن هن کي ملي ويو. چي ڏي حوال. چي حوال خير مان ائين ڦاسي پيس. چي تون منهنجي صلاح نه ورتي نه. صلاح وٺين ها ته ڪامياب وڃين ها نه. نه ورتئي نه منهنجي صلاح ڏس. چي اها ته مون کان غلطي ٿي وئي پر هاڻي مان ڇا ڪيان. چي هاڻي ڪاڏي ٿو وڃين؟ چي سون جو گهوڙو اهو ڪاهڻ ٿو وڃان، فلاڻي بادشاهه وٽ آ. چي يار توسان مان ياري رکي آ، توسان منهنجو روح ٿي ويو آ. هٿ ڏي مان توکي اتي کڻي هلان نه ته توکي ته ٻه ٽي مهينا لڳي ويندا. آئون کڻي ان کڻي جن هن کي کڻي پٽيو. سڌو ان محلات وٽ اچي لاٿي. چيائين اها ٿي محلات. هاڻ سڀ ڪو سمهندو، پوء اهو گهوڙو وڃي ڪاهي آ. پر هڪڙي منهنجي ٻي صلاح هڪڙي ڄائي ٿو، ان تي غور ڪجانء. چي ڪهڙي؟ چي اتي ٻن قسمن جا سنج پيا اٿئي. هڪڙا سنج پيا اٿئي چمڙي جا ۽ ٻيو اٿئي سون جا. هاڻ سون وارا سنج نه رکجانء ان جي مٿئون، چمڙي وارا سنج رکجانء. چيائين ٺيڪ آ. هي اچي محلات تي پاسو وٺي ويهي رهيو. سڀ ڪو سمهي پيو ۽ نڪري پيو. اندر محلات ۾ ويو. ڏٺين ته برابر گهوڙو ٻڌل آ. ڏٺين ته سنج پيا آهن، چمڙي جا به پيا آهن، سون جا به پيا آهن. چي هاڻي گهوڙو سون جو، مان بادشاهه جو پٽ، وري هو چمڙي وارا پراڻا سنج رکانس؟ سنج به سون جا رکانس نه. هن کڻي سون جا سنج کڻي گهوڙي جي مٿون جو رکيا ته گهوڙي وٺي دانهون ڪيون. دانهون جو ڪيون ته ٽوٽل ماڻهو اٿي پيا. هن جا جيڪي به هيا پوليس وارا، هن جا پنهنجا جيڪي چونڪيدار پاڻ اٿي پيا، کڻي ڇڪي هن کي کڻي ٻڌئون. قيد ڪري کڻي آيا ته بادشاهه ڏي. بادشاهه چيو ڏي حال وال. تون منهنجو گهوڙو ڪاهي پيو وڃين؟ چوري ڪيو؟ چي ها بادشاهه مون کي ضرورت هئي انهي جي ڪري. چي ٺيڪ آ هاڻي ڳالهه ٻڌ، هاڻي هڪڙو اسان جو ڪم آ تون اهو ڪر، گهوڙو توکي مان ڏيان ٿو. چي ڪهڙو؟ چي هن اسان جي محلات جي اڳيون جيڪو جبل آ نه، اهو جبل اسان کي مهيني جي اندر پٽي ڏي، اسان جي سونهن خراب ڪيو ويٺو آ منهنجي محلات جي. مهيني جي اندر جي تون پٽي وئين، گهوڙو توکي ڏيندوسين. جي نه پٽي وئين ته پوء منڍي ڪپيندوسانء. هاڻي اهو ڪم توکي ڪرڻو آ. هن چيو واهه جو ڦاٿس وري. وري نئين مصيبت ۾ ڦاسي ويس. چي هاڻ ڪرڻو ئي پوندو جي نٿو ڪيان ته منڍي ڪپجندي. ڏٺي ته وڏو پهاڙ آ. هن ۾ ته مهينو ڇا هن ۾ ته 50 سال لڳن ته به ڪونه پٽبو جبل هي. بس هي معنيٰ مون کي ماريندا بس مڙئي لوڙائن ٿا. اچي پٽڻ شروع ڪيائين. ڏهه ڏينهن گذري ويا، پر ڇا هن ٽڪرو به نه پٽي سگهيو. هڪڙو هن وڃي ٻه ٽي مڻ مس پٽيا. اتي اچي جن نڪتس وري. جن چيس ڏي حال احوال. چي جن مان توکي سنڀاليان پيو ته تنهنجي صلاح وٺان ها ته مان هينئر ڪامياب هجان ها، پر مان تنهنجي صلاح يار نه ورتي. چي هاڻ ڳالهه ٻڌ. تون صلاح ته منهنجي هڪ به ڪونه وٺندو هئين. چيائين هيئن ڪر، تون منهنجو يار هئين، توسان منهنجي ياري ٿي وئي آ، تو ياري ته هاڻي نڀائڻي پوندي. هاڻي هيئن ڪر تون وڃي سمهي پء، مان هن جو بندوبست ڪيان ٿو. چيائين ٺيڪ آ. هي وڃي سمهي پيو، ٿڪل ٽٽل هيو. سمهي پيو، هن کي ننڊ وٺي وئي. جن وٺي پنهنجا ٻيا جن گهرايا، جبل کي پٽي ڀورا ڀورا ڪري ڇڏيائون. هي جو اٿيو ننڊ مان صبح جو، ڏٺي ته بنا جبل آهي ئي ڪونه، محلات چمڪي ٿي پئي. چي واهه جو يار جن ڪم ڪري ڏنو مون کي. سڌو آيو بادشاهه وٽ. بادشاهه کي چي ڀاء ڏس هاڻي، بادشاهه يار تون ڀلو ڪم ڪرين پر تون ڪيو ڪيئن اهو؟ منهنجي فوج هئي، هيترا ماڻهو هيا، اسان نه ڪري سگهياسين. چي بس مان ته ڪيو نه. چي ها تون ڪيو. چي هاڻي؟ چي جيڪا آهي گهوڙو هاڻي تون منهنجي ٻولي آهي جيڪا گهوڙو هن کي ڏنئي هي ڪاهي نڪري پيو. هاڻ سڌو آيو اتڙي هن وٽ جيڪا ڇوڪري ڇڏي ويو هن بادشاهه وٽ. بادشاهه کي چي هاڻ مون کي تون پنهنجي ڌيء ڏي، مان آيو آهيان گهوڙو ڪاهي آيو آهيان. هن جي ڌيء چيو ته ڇا منهنجي پيء کي تون ڏيندين؟ ٽپو ڏئي گهوڙي مٿو چڙهي وري چيائين، ڇڪ گهوڙي کي هاڻي. وٺي گهوڙي کي ڇڪيائين. سڌو آيا اتي. چيائين، هن سان ٻولي هن کان پکي وٺان. آيو هن ڏي. چي ته هاڻ مون کي پکي ڏي اهو. مائي آندي آهي تنهنجي لاء. پکي به اوڏي مهل ڇا ڪيو هن، اهو به ٽپو ڏئي راڻي جي ڪڇ ۾ اچي ويهي رهيو. چي ڇڪ گهوڙي کي، مون کي به توهان سان گڏ رهڻو آ. ائون کڻي اتو اهي نڪتا. هوڏهون فوج پويون لڳي هي هو آخرڪار اهي ڀڄي آيا. جڏهن جهنگ ۾ جو پهتا، اتي جن اچي پاسو ورتوس. چي ڏي حوال. ڪامياب ٿي وئين؟ چي ڪامياب ته ٿي ويو آهيان، اڃا پنڌ گهڻو آ. سمجهي هاڻي ڪا آخري ڪا صلاح مون کي ڏي مان وڃان. چي آخري صلاح اها ته اهو تير ڪمان هڻ منهنجي سيني ۾. چي مان توکي ماريان، تون مون سان هيڏي وڏي چڱائي ڪئي آ، توکي ماريو وڃان؟ چي تون ته منهنجون صلاحون نه پيو وٺين. هاڻ آخري ٻه لفظ مان چيو ٿو وڃانء، پوء سڀ ڪو پنهنجو پاڻ ڄاڻي. چي ڪهڙا؟ چي ڪڏهن به چئين جيڪو ڦاسي تي چڙهڻ وارو هجي ته ان جي مٿان خرچ نه ڪجانء. ۽ ٻي صلاح اها ڏيو ٿو وڃان مان توکي ته ڪڏهن به کوهه جي کوهه جي ڪپر جي مٿو نه ويهجانء يعني کوهه جي ڀت جي مٿو نه ويهجانء. اها منهنجي ڳالهه ياد ڪجانء. ڇو چي مان کوهه جي ڀت جي مٿو ويهندس؟ ڇو چي مان ڦاسي وارن جي مٿو خرچ ڪندس؟ چي بس هاڻي مان چيومانء تنهنجو ڪم آ. جن هليو ويو. هي نڪتو. هلندا آيا جڏهن ان شهر جي ڀرسان جو پهتا جاٿي مسافر خانا هيا. ڏٺو ته ماڻهن جو وڏو هجوم آ. هن چيو جاچ ڪيون ته ڇا آهي هتي. اچي پڇا ڪيون ته ڇا ڳالهه آهي ماڻهو هيترا گڏ ٿي ويا آهن. چي هتي هڪڙا ٻه ماڻهو آهن جن ايترو قرض کنيو آ جو هنن شراب پيتو هنن وڏو نقصان ڪيو آ اڄ انهن کي ڦاسي ڏني وڃي ٿي. ڪو اهڙو ماڻهو ڪونهي جيڪو ايترا پئسا ڀري جو هنن کي ڇڏائي. هن جو ڏسان وڃي ڪير هن اهي. جڏهن هلندو آيو اچي ڏٺئي ته اڙي هي ته منهنجا ٻئي ڀائر آهن. آيو اچي مليو نه ابا ڪيترا پئسا ڏيڻا پوندا؟ هن چيو هيترا پئسا ڏيڻا پوندئي. هن پئسا کڻي هن کي ڏنا. چي اچي وٺو اهي پئسا. انهن کي آزاد ڪرايائين. هڪڙو گهوڙو وٺي ان تي ٻنهين کي ويهاري نڪري پيا. هاڻي هن ٻنهين ڀائرن سوچيو، هي هلندو جيڏي مهل ابي وٽ، سو هن کي بادشاهي به هن کي ملندي پوء ۽ وهه واه به هن جي ٿي ويندي. اسان ته خامخواه معنيٰ ائين هون پوء. هاڻي سوچيندا چي هن کي هن کي هٽائڻو آهي رستي مان پر هٽايون ڪيئن؟ هن کي چيو ته ڳالهه ٻڌاء اڃ لڳي آهي ڏاڍي، هل ڪنهن کوهه تي پاڻي پيئون پوء اڳتي ٿا هلون. هلندا آيا ڏٺو هڪڙو کوهه آهي، چي ٿا هن کوهه مان پاڻي پيئون پوء هلون ٿا. چي اچو. هنن کي چيائون ان کي جيڪا بادشاهه جي ڌيء هئي جنهن کي کڻي آيو هي، گهوڙو به اتي بيهاريائون، پکي به اتي هن وٽ هيو ساڻ. ان ڇوڪري سان ان کي چيو توهان هتي ئي بيهو، اسان ٽئي وڃون ٿا هوڏو پاڻي پي ٿا اچون ۽ توکان کڻي ٿا اچون. تون هتي مالڪي ڪر انهن گهوڙن جي. مائي کي اتي ويهاري، هي ويا جنهن مهل کوهه تي اتي پاڻي ڪڍي اتي پيتو وري اتي کوهه جي ڪناري تي چي ٿا ويهه هتي گهڙي کن ڪچهري ڪيون، ڪاٿي هئين تون، ڪيئن هٿ ڪئي هٿ ڪيا اٿئي هي پکي ڪيئن هٿ ڪئي، حال والي. هي ان ڀتي جي مٿو ويهي جو رهيو، ويهي رهيو ان جي مٿئون ۽ کوهه جي ڪناري جي مٿئون. ائين ئي ڪندي حوال ڪندي هڪڙي پاسو وٺي هڪڙو ڌڪو ئي ڏنو سڌو کوهه ۾ اندر. او کڻي اتو ڀڳا. سڌو آيو هن ڏي. اچي هن راڻي کي چيو هل تون به هيڏي اسان سان گڏ. چي هو ڪاڏي ويو؟ چي هو مري ويو هن کي جي کڻي آيا ڪي بکيڙ خبر ناهي الائي ڪاڏي هليو ويو. هل هيڏي اسان سان گڏ هاڻي. وري هنن کڻي وٺي اهي پيا آيا گهر. گهر جو اچي پنهنجي پيء کي ٻڌايائون ته هيء شهزادي اسان کي هٿ آئي آ ۽ هي پکي اسان کڻي آيا آهيون جيڪو اسان جا صوف کائي ويندو هو. وڏي واهه واهه ٿي وئي، وڏا هنن کي هار پيا. ۽ هي شهزادي تنهنجي لاء آندي سي ڏس هيء. ان کي به اتي بند ڪري ڇڏيو محلات ۾، سون جو گهوڙو ان کي بيهاري ڇڏيائون، ان پکي کي به اتي بند ڪري ڇڏيائون. هاڻي اهي سڀ جيڪو سو منجهي پيا. گهوڙو به منجهي پيو جيڪو سوار هيو منهنجو، جنهن هيڏي محنت ڪئي اهو ڪونهي ڪو مزو ناهي. پکي به چيو جيڪو آيو منهنجي لاء کڻڻ جنهن هيڏي قرباني ڏني اهو ناهي ته مزو ناهي. ۽ جيڪا هوء جيڪا شهزادي هئي بادشاهه جي ڌيء اها اچي پٽ ڪاپي ڪري ته ان کي هنن ماريو آ. هي چوندا هيء ڪوڙ ٿي هڻ هيء ته اسان کي رستي ۾ ملي آ. آخر هن جي ڳالهه کي وزن مليو. بادشاهه به چپ ڪري ويهي رهيو. هنن کائڻ پيئڻ بند ڪري ڇڏيو. پکي، گهوڙي ۽ ان مائي. هو هاڻ کوهه ۾ اندر اتي پاڻ کي ٿڙي ڦٿڙي گاهه ۾ هٿ وجهي اتي هاڻي بيهي رهيو. چير جن مون کي جيڪا ڳالهه ڪئي هئي نه صحيح ڪئي هئين. مون کي چيائين ته کوهه جي ڪناري تي نه ويهجانء. ان جو چوڻ مان ڪونه وتو. ۽ چيائين جنهن کي ڦاسي اچي ان تي خرچ نه ڪجانء. هنن کي ڦاسي اچي پئي ته مان خرچ ڪري هنن کي بچايو. وري اچي کوهه جي هن تي اچي ڪناري تي ويٺس. انهن ئي مون کي ڌڪو ڏئي ڇڏيو. هاڻي ڪيترا ڏينهن مان هن کوهه ۾ جيئرو هوندس. مان ته ويس مري هاڻي. انهيء سوچ ۾ هجي ته مٿو اچي جن بيٺس. چي ڏي حوال، منهنجي صلاح نه ورتئي نه ڏس. چي مون کان غلطي ٿي وئي، بس هن چڪر مون کي تون معافي ڏي، تنهنجون ڳالهيون سڀ صحيح هيون پر مان ئي هيس اهو جو مان تنهنجو چوڻ نه پيو وٺان. اسان انسان اسان انسانن جي خبر ناهي ته پنهنجي پنهنجي سوچ هوندي آ، ڪنهن جو چوڻ ته وٺندا ئي ناهيون، نه وڏي جو نه ننڍي جو. بس اسان مون ئي غلطي آ اها، مون کان ئي غلطي ٿي وئي آ. ڏسي چي بس هاڻي ڇڏيان توکي اتي ته اتي ئي مري وڃين ها پر اسان ياري جو رکي آ، ياري نڀائڻي پوندي توسان. تان انسان ڪيئن به هجو پر منهنجي ياري توسان پڪي آ. اوڏي مهل چي اچي وٺ هٿ منهنجو. جن ڊگهو هٿ ڪري هن کي ڏنو، ڇڪي هن کي ٻاهر ڪڍيائين. چي هاڻي ڏي حوال، چي بس هاڻي تنهنجي مهرباني هاڻي ڇا ڪيان. چي هاڻي وڃ تون محلات، پر پنهنجي ان ڪپڙن سان نه وڃجانء. روپ جو مٽائي وڃجانء. ائين نه ٿئي شهر کان ٻاهر ڏسي ۽ ٻاهر ڏسي توکي ماري ڇڏيندي. اهڙو روپ ڪرين جيئن توکي ڪير سڃاڻي ئي ڪونه. وڃي وو پنهنجي ماء پيء جي وڃي مٿو جيئن بيهين. جي اڳ ۾ نظر آئين پنهنجي ڀائرن کي نه سمجهه تون نه هوندي پوء. چيائين ٺيڪ آ. هي اتان نڪري پيو. هلندو آيو ڏٺائين شهر جي ٻاهر هڪڙو فقير آ. پني ٿو پيو. پراڻا ڪپڙا پاتل اٿس ڦاٽل. فقير کي چيائين اهي ڪپڙا ڏي مان توکي نوان ڪپڙا ٿو ڏيان. نوان ڪپڙا اهي فقير کي پارائي فقير جا پراڻا ڪپڙا پائي ۽ اتان نڪري پيو. هلندو آيو محلات ۾. جڏهن محلات ۾ جو پير رکيائين ته پکي جيڪو سون جو اهو ٻولڻ لڳو ۽ چڳڻ لڳو. گهوڙو جيڪو هو ته اهو به کائڻ ۾ شروع ٿي ويو ۽ ناچڪار ناچڪار ڪرڻ لڳو، نچي پيو. جيڪا اهو ڇوڪري جا کڻي آيا بادشاهه جي ڌيء، اها به خوشي مان اٿي ويهي رهي کائڻ پيئڻ شروع ڪيائين. پنهنجو روڄ راڙو بند ڪيائين. بادشاهه ۽ بادشاهه جي زال اهي ڏسن پيا ڇا ٿي ويو هنن کي. هن کان پڇا ڪيائون چي ڏي حوال، هونء ته ايڪي ايلاز پيا ڪيون نه پي کائين پي، هاڻي پنهنجي ليکي ٿي کائين پي، هاڻي روڄ راڙو ئي بس ڪئي بند ڪئي، پکي به چڳي ٿو پيو، گهوڙو به نچي ٿو پيو، ڳالهه ڇا آهي؟ چي بادشاهه ڳالهه هيئن آهي. جڏهن مان پکي ۽ گهوڙي کي ڏٺو ته هي جڏهن خوش هن، مان ائين سمجهان ٿي هو به هتي اچي ويو آهي هاڻي. چي ڪير؟ چي توهان وارو پٽ. اهو هتي محلات ۾ داخل ٿي ويو آهي هاڻي. تڏهن مون کي دل ۾ خوشي ٿي آهي. اوڏي مهل ان جي ماء اٿي، ماء ته ماء هوندي آهي. پيء به اٿيو جو صدمو هن کي اچي ته منهنجو پٽ مري ويو سو جيئرو ٿي آيو آهي. اٿيا ڏٺو ته هو به اچي نڪتو. فقيراڻي ڪپڙن ۾ هجي. ماء وڃي ڀاڪر پاتس. بادشاهه چيو، فقير الائي ڪهڙو رهي تون ڀاڪر ٿي پئي؟ چي، منهنجو پٽ آهي. ڀلي ڪهڙي به روپ ۾ هجي پر منهنجو پٽ آهي. پوء جو هن کي ڏٺئين ته واقعي منهنجو پٽ آ. پوء هن حقيقت ٻڌائي پنهنجي ڀائرن جي ته منهنجي ڀائرن مون سان هيئن ڪيو هو. اوڏي مهل هنن کي چي، تان نڪرو محلات مون. تان جو دعو دخل ڪجهه ڪونهي هاڻي منهنجي بادشاهي تي. منهنجي بادشاهي هاڻ هي ئي هلائيندو. هي ئي آهي جنهن کي عقل گهڻو آ. جنهن همدردي ڪئي توهان کي بچايائين اتئون، پوء به هن کي ڌڪو ڏنو. ڀلا گڏيا چئو آ اوڏي مهل جو کڻي ته گڏيا چئو ڇا ٿي پئي آ توهان کي. توهان پنهنجي نالي جي لاء بادشاهي جي لالچ جي ڪري، توهان لالچ جي ڪري توهان الائي ڇا ڇا ڪندؤ. الائي ڪيترا توهان ماڻهو ماريندؤ ان بادشاهي جي ڪري. ۽ توهان جيڪو به ڏسندؤ ڪو اڳتي ڪو ترقي ڪندو ته ان کي به توهان مارائي ڇڏيندؤ ڇو جو توهان بي رحم آهيو جن کي ڀائرن تي ئي ڀاء تي ئي رحم ڪونه آيو ته ٻين تي توهان کي ڪهڙو رحم ايندو ان بادشاهي جي ڪري ته الائي ڪيترا ماڻهو ماريندؤ ان ڪري توهان کي بادشاهي مون اڄ ڏينهن کان وٺي توهان جو ڪو به دعوو دخل نه هوندو هاڻي اڄ ڏينهن کان وٺي هاڻي منهنجي مرڻ کان پوء هي ئي بادشاهه ٿيندو اهو اعلان ڪرائي ڇڏيائين. مٺايون ورهايون. هن ٻنهين جي شادي به ڪرايائين. جيڪا کڻي آيو اتئون ڇوڪري. ان شادي هن جي ڪرايائين. ڪلهه ڏٺوسين ته پنهنجي خوشي خوشيء سان وڃن پيا پنهنجون باسون کنيان. توهان سڀني دوستن جي مهرباني. اگر وڊيو پسند اچي ته لائيڪ ۽ شيئر ڪجو.